مصاغو راوعي سمون نعاو يصوم بسم اب ولد ومنفس قدوس احدو املاك امين سلام كريستوس يوزحلكم سرال الاكزابير بيت سماينتيب امباركس راوعي سمون نعاو يصوم مصاغو اناتهال صواع سنواتينا بصحنا زلنا كعب صحنا تس عرات كاس شكينكا كيد يوحنس وينجيل معرف حمشته فقد شمونته مصاغو مالت زلمسه زسلله كنك أساق أصديك الحموم تعين سانة بسجان بنفسن محرت إكسابير زدل السم مالتيو قويتا أيس كريستوس نسالة شمونتي عمتات زحام مسو كم زحوية أو يرسالم أو تقع أفتك أباقي اتركب بأورايست بيت سايدة اتبهال حمشتا قد حمشتا مدب حمشتا من ملالسي قبيلة زلو واق علي نورات أو نهيتي ماي من وقت زبيو بصحات حماماتن عوراتن حنكاساتن سوراتن مصاغواتن يدقسو نورو حادث وجنا نسالة شمنتي عمد كدحن زدلي سب نورا جنا أفتات سبل أوريدو زطمو سب أي رقمن إتات سبل ويكعا إتا منقلوتن معلتي حادث بطرحيو زدحن زنورا إتا ماي ملأخ إكزابير كان نوز أخلو أقدمو زعاتو سب يفووس نورا إتي مصاغو سب زمد أزماد أي نورو انتهالو زيتكم سب إيو إلوم قدفنغو إيوم كاولبوم أوصيونغو زمننو سب إيو سب سلسة أنا زخل عامتات أو عرات كم تخان تتاويقو زنورة سب حاد معالتي كدحن إيا زبل تسفاسانيقو زحلو سب إيو كتحاودو تدلي إخاء زي قال زتناقرو قويتانا مدانينا إيس كريستوس إيو حمومان سجان حمومان نفسن كاودوية سجان كاودوية نفسن كدحن زتأمين كبلع زصم ودما كستي زعارقو خالب بستأثرو كفتح تأيق زي ولوم كتأيق زحام مقفو زحازن كصنعن تسفاس سعان سوات تسفارست منقست سمايات خرخو خورسون نابزي عالم مزيو إيو مدهاني عالم إيسوس كريستوس نابزي عالم زمز رهرهي خقب زبدلو صحات ياس سرحو سوات يقريتا خرخو استسرحة حاتيات بدل كدمسس إيو مخريز هاو سب 38 عامتات ملوء بدوية دانيا بعارات قرنيا تتحيزو بحمام سقاي بمكراز نورة بصح عامتات دقس استفوس مصاغو إيو أبزمنا زلو حمام استفالي لي حمامات إيو مزلو ناي مصاغو حمام قنا زمصة بحاتيات مخنيات إيو كمز إيو مدهانين عالم إيسوس كريستوس دما نعو أو عارات دقيسو مصرأيو نويح اوان محمام فليتو كتحاودو تدليخا بولو نت مصاغو سب من قسقاس زي كل آفتا قدقواد سقعي نسالة شمنتي عامت ملو دقيسو خمز ركب تردأ إيسوس كريستوس نزي سب كتحاودو تدليخا بمالت طيقو اتي مصاغو ناو إيسوس كريستوس أي كدن إيسوس كريستوس بعلو ناو زي مصاغو زي مكرا حمام زوز حسو كفتحلو دعا انبر اتي مصاغو نسالة شمنتي عامت زدك حموم مدهاني ألم إيسوس كريستوس فوس مدحانيت كم زخونا أي تردن أي فلتن زنوارا اتي مصاغو نمنتاي كم زي تفوس نمدهاني ألم إيسوس كريستوس كردو خلو أنا كدحن زي كالكو اتي مايك نواز كله نفت مايك كأتو كدحن أي كالكون مخنياتو مصاغو سلازخون خيّة بولا اتي مصاغو لبوز عارفتو لحايل زلوا اتا ماي طرحيو زحاسب نيرو افت ماي ايو زلو حساو يهون انبر حايل زلوا مدهانين ألم إيسوس كريستوس مخانو قنا أي فلت انزنبرا اتحمون كعا قويتاي اتي ماي مستناوص نفت قالاي زوردن نسابي بالليل أنا خصع زخيد ما قالي سوك قدي مني ورد إلو ملسلو إيس كريستوس دما نتي حموم تس عرات كحيش تشكين كاخير بولو قويتانا أملخنا مدانين إيس كريستوس أقدمو بنبيات تنبيت تنبيلو سلازنبرا وزي تنبيت زي كفزم ناي قدن سلازخونا زي تعمرات كسرح زفاق مالتيو تس امو عرات كاتشكين كان ناو غزا خير بلك الله ماركوس وينجيل معرف كل التفقد 11 بمالت نت مصاغو اززو كاو إيسوس كريستوس قال استلعاله نت مصاغو مدحانيت رخبه تفوسه دما دحانه مالتيو
እዚ ተኣምር ናይ ኢየሱስ ክርስቶስ ወዲ እግዚአብሔር ምዃኑ ባህሪን ስልጣን ከም ዘለዎ ምልክት ናይ አይሁድ ብዝግባእ ኣርእዮም ናይ ምሕረት ጥራሕ ኣይነበረን ምርዳእ ዘለና ናይ እግዚአብሔር መንግስቲ ናብ ደቂ ሰባት ምምፃእ ምልክት ሃበና እምበር እቲ መጻጉዕ እምነት ተዘይነብሮ ኢየሱስ ክርስቶስ ገና ፈዊስዎ እዩ እቲ ሕሙም መድሓኒት ንምርካብ ሕቶ ኣያቕረበን ከምኡ ድማ ንኢየሱስ ክርስቶስ መን ከም ዝኾነ እቲ መጻጉዕ ዝፈልጦ ነገር የብሉን እቲ ተኣምር ዝተገበረሉ መዓልቲ ብሰንበት ዕለት ማለት ቀዳም ማለት እዩ ነይሩ ብናይ አይሁድ ሕጊ መሰረት ሓደ ሰብ ብቐዳም ሰንበት መዓልቲ ዝኾነ ዓይነት ስራሕ ምስራሕ ኣይፍቀድን በቲ ሕጎም ማለት እዩ እግዚአብሔር ብሽዱሽተ መዓልቲ ሰማይን ምድርን ባሕርን ኣብኣቶም ዘሎ ኩሉን ፈጢሩ ብሻውዓይቲ መዓልቲ ኣዕሪፉ እዩ እሞ ስለዚ እግዚአብሔር ንመዓልቲ ሰንበት ባረኻን ቀደሳን ዘጻአት ምዕራፍ 20 ፍቅዲ 11 አይሁዳውያን ናይ አይሁድ መራሕቲ ናይ ሰንበት ሕጊ ስለ ዘየኽበረ ንመጻጉዕ ገሰጽዎ ብሕጉ መሰረት ብሰንበት መዓልቲ ዓራት ምስካም ኮነ ምንጻፍ ተዘይቀረየ ምስካም ኣይፍቀድን ምክንያቱ ዓራት ተሸኪምካ ምኻድ ከም ስራሕ ይቁፀር እዩ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ብመዓልቲ ሰንበት ጾር ኣይትጾሩ ጾር ጾይርኹም እውን ብበርታት ኢየሩሳሌም ከይተኣቱ ንበዓልኻትኩም ተጠንቀቁ ኤርምያስ ምዕራፍ 17 ፍቅዲ 21 ቅዱስ ዳዊት ብመዝሙር ከምዚ ኢሉ ይዝምረልና እግዚአብሔር ኣብ ዓራት ሕማሙ እንተሎ ይረድኦ ኣብ ጊዜ ሕማሙ ንኩሉ መደቀሲኡ የንጽፈሉ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 40 ፍቅዲ 3 ሕማም ወይ ከዓ ደዌ ከምዚ ክተል ይዝርዝር ደዌ ዘጸሎት ደዌ ዘነጽህ ደዌ ዘእሴት ደዌ ዘጽድቅ ደዌ ዘመቕሰፍቲ ደዌ ዝሓጢያት እዮም ዝበሃሉ ናይ ደዌ ጽቡቕ የለን እዩ ብጸጋ ዝተቐበሎ ግና ናይ ዘለዓለም መንግስተ ሰማያት ይወርሰሉ እዩ ደዌ ዘጸሎት ንዝበለጸ ንዝዓበየ ተጋድሎ ዘበርትዕ ሕማም ብምኽንያት እቲ ብዙሕ ዝተገለጸለይ እምብዛም እንቲ ከይዕበ ከዓ ስጋይ ዝወግእ ናይ ሰይጣን ልኡኹ ተዋሃበኒ ደዌ ዘንጽህ ድማ ከም ጢሞቴዎስ ስለ ከብድኻን ስለ እቲ ዝመላለሰካ ሕማምን ቁሩብ ወይኒ ስተ እምበር ማይ ጥራሕ ኣይትስተ ደዌ ዘእሴት ማለት ድማ ከም ኢዮብ ሰይጣን ከዓ ንእግዚአብሔር ዘምልኸካ ብኸምኡ ኣይኮነን ኢዮብ ምዕራፍ 2 ፍቅዲ 1 ክሳብ 10 ደዌ ዘጻድቅ ከም ገብረ ክርስቶስ ምናኔ መንግስተ ስለ ጽድቂ ኢሉ መርዓት ኣብ ማሕፀና ገዲፉ ንበረኻ ዝኸደ ስለ ጽድቂ ኢሉ መናን ዓለም ምዃኑ ዘመስከረ እዩ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 18 ፍቅዲ 10 ደዌ ዘመቕዘፍቲ ድማ ከም ሳኦል ንጽባሒቱ ድማ እቲ ኣምላኽ ዝተልኣኸ ክፉእ መንፈስ ኣብ ልዕሊ ሳኦል መጸ ከም ሄሮዶስ ንእግዚአብሔር ክብሪ ስለ ዘይሃበ ድማ ሽዑ መልአክ እግዚአብሔር ቀዘፎ ሓሲኹ ከዓ ሞተ ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ፍቅዲ 23 ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5 ፍቅዲ 23 ደዌ ዘሓጢያት ማለት ድማ ብተንኮል ዝመጽእ ሕማም ከም መጻጉዕ ማለት እዩ ሎሚ እንተድሓነ ጽባሕ ንግሆ ድማ ዝኸስስ ማለት እዩ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 5 ፍቅዲ 6 ሎሚ ብዘበና ብሓደ ይኹን ብኻሊእ መንገዲ ብእግሪ ምስላል ዝሳቀዩ ብሕማም ዝተጠቕዑ ወገናትና ቁፅሪ ስፍሪ የብሎምን እዮም ሰብ ካብ ስፍራ ተዛዊሩ ስራሕ ምስራሕ ወንጌል መምሃር ቅዳሴን ቆይሙ ንምቅዳስ ናብ ዝደለኻዮ ቦታ ንምንቅስቃስ እግራይ ዓብይ እጃም ኣለዎ እዩ መጻጉዕ ዝተባሃለ ሰብ ናይ እዚ ሽግር ስለ ዝገጠሞ ን38 ዓመት ከም ትኻን ኣብ ዓራት ተጠዊቑ ክነብር ተፈረደ ማለት እዩ ከምኡ ድማ ሎሚ ዘመን እግርኻ ከም ቁርጥማትን ምቕዝቃዝ ምስላልን ምግባጥን ምስንካልን ዝኣመሰሉ ብዙሕ ዓይነት ሕማማት ኣለዉ መጻጉዕ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ እንተፈወሰ እኳ መሊሱ ክሒድዎ እዩ እቲ መጻጉዕ ብጎይታ ቃል ዝተፈወሰ ሰብ እንተኾነ ብእምነቱ ምጉዳል ዝተልዓለ ዘድሐነ ፈጣሪኡ ክሒድዎ እዩ አቤት ካብዚ መሓረና እግዚአብሔር አምላኽ ንዓና ዝገበረልና ብምሕሳብ ክሕደት ከይንፍጽም ብእምነትና ጸኒዕና ክንነብር ይግበአና እዩ እዚ ረሲዑ ህዝብና መከራ ሕማም ክመጽእ ከሎ ካብ ምጽናዕ ናብ ኣምልኾ ባዕድ ምኻድ ማለት እናረኣኻ ናብ ዝነደደ ሓዊ ሃልሃል ዝብል ምእታም ማለት እዩ ዝኸውን ዘሎ ፈጣሪ ዓለማት እግዚአብሔር አምላኽና ረሲዕና ናብ ኣምልኾ ጣዖት ክንኸይድ ጠንቆላ ብምጥንቋል ናይ ኣጋንንቲ ኣስማት ብምድጋም ናብ ድፍተራ እንጨይቲ ጓዕቲ ብምኻድ ቀሺ ወይ ከዓ ዲያቆን ክታብ ዘኸትብ ባሕታዊ እየ መነኮሴ እየ ዝብል መንፈስ ቅዱስ ምሳይ ሓዲሩ እዩ እናወሉ ናይ ኣጋንንቲ
وراس زلوهم مخاد أي جبان يو كم زي أمز أمسلو مقومات كام موت إيو مخنياتو سقمنا نجيزو استفتحة يمثلنا يخون جنانا بزبقاس كحدات مكراس قايموت وشتي إنا نعتو زلنا نسها ألبو نايزل على موت فتحي زي ولو موت زخون هافتام إيه أنا تدمات إيه زويل أفنيا كدحنا أي خيلن إيوكم وسلا زخوننا أكزابير أملاق مملاس من قدي بنسها متعراق طرح إيو أمارات خالي إيلن قلتفنا نسها نتوقع وطفعتنا كن من لسي قبقنا بيوتنا وشتي زخونة سراح كنسرح خلنا بإمنة طرح يكن قورم زقبقنا كم مساقو سب امنت علو كنخون اي قبان ايو امنت زلو سب اكزابير املاق مسو ايو بهايمانتو بأمنتو صاني عزنا برسب بركت ناي سقان ناي نفسن يركب نسو طرح ايكون ناي زل عالم هيوت رستا مقستا سماعات يورس اكزابير املاق كن ورس دما اكزابير املاق يدقفنا امنت ناي صنعنا وسوحات الاكزابير زنت بنزقودلن بأفتكو هاني ملاقتي تقارمنا صمنا ناي قرطان محرتن يقورنا كاودو يسقان كاودو ينفسن يصورنا